اچي اها الله جي ٻانهي حضرت سيدنا ابراهيم خليل الله جي گهر واري بي بي هاجره. هيء به وليه هئي. الله تبارڪ و تعاليٰ جل جلاله انهيء جو به وڏو مقام فرمايو. بي بي هاجره وڏي فضيلت ان جي رکي. الله تبارڪ و تعاليٰ ان جو به وڏو مقام رکيو. وڏي ان جي حيثيت رکي جنهن جي بطن مبارڪ مان الله تعاليٰ حضرت ابراهيم عليه السلام کي حضرت اسماعيل عليه السلام جهڙو ارجمند فرزند دلبرو عطا فرمايو. سبحان الله. ان هڪڙي ڳالهه ڪري توهان پڙهندا ته ان صفا ۽ مروي تي ڪنهن مهل هن جبل تي، ڪنهن مهل هن ٽڪريء تي، ڪنهن مهل هن تي، ڪنهن مهل هن تي بي بي ساڻ ڊوڙي پئي ته ڪٿي پاڻي نظر اچي ته مان به پيان، ٻچي جي وات ۾ به ٻه چار قطرا وجهون. جڏهن ست چڪر ٿي ويا، ڪنهن مهل هيڏي، ڪنهن مهل هيڏي، ستين چڪر ۾ ننڍي ٽڪريء جي مٿان جو چڙهي ته جنهن مهل چڪر هڻي پئي ته هر هر پنهنجي پٽ کي ڏسي پئي. ستون چڪر هڻي جو موٽي ته اهو شهزادو ننڍڙو ڪميڻو پنهنجو زمين تي ائين گسائي پيو ته الله تبارڪ و تعاليٰ انهن ڪڙين جي گسائڻ جي مهرباني ۽ برڪت سان ان زمين مان پاڻي جو چشمو، انهيء جبل مان پاڻي جو چشمو پيدا ٿيو. ٻه ڳالهيون ٿيون. هڪ ته انهيء الله جي ٻانهي جا پير ڪنهن هيڏي ڪنهن هيڏي، ڪنهن هيڏي ڪنهن هيڏي. الله تعاليٰ انهيء جو مقام بيان فرمايو ته ان الصفا والمروة من شعائر الله انهيء وليا جا قدم ڪڏهن هيڏي ته ڪڏهن هيئن پيا لڳن. مالڪ فرمايو ته اها منهنجي نشاني آهي. انهيء پير جي صدقي ۾ منهنجي نشاني. حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جن مديني جي زندگي مبارڪ ۾ پنهنجي گهر کان منبر تائين ايندا، منبر کان وري گهر، گهر کان منبر، منبر کان گهر، ڏينهن ۾ پنج مرتبا، ڪڏهن وڌيڪ ڪڏهن گهٽ، بار بار اچن ٿا. حضور جي قدمن مبارڪن جي صدقي ۾ پاڻ ڪريم خود ارشاد فرمايو ته ما بين بيتي و منبري روضة من رياض الجنة، هي منهنجي منبر ۽ منهنجي گهر جي وچ ۾ جيڪو ٽڪرو آهي، الله تعاليٰ منهنجي قدمن جي صدقي ۾ هن ٽڪري کي جنت جي باغن مان باغ بڻائي ڇڏيو آهي. روضة من رياض الجنة ٻيا نمبر تي هيئن پيا چوندا پاڻ فرمايائون ته قبر المؤمن روضة من رياض الجنة مؤمن جي قبر به جنت جي باغن مان هڪ باغ آهي. يا انهن جوانن کي خبر هوندي جيڪي آرامي آهن. رسول الله جو فرمان بلڪل سچو. پاڻي انهي جڳهه تان نڪتو ته بي بي ساڻ ننڍا ننڍا پٿر کڻي چوڌاري انهن ۾ رکي پئي. بند ڏنيس جي پاڻي وڌي نه پر پاڻي ڪو به انهي بند کي ٽوڙي نه. وري ٻيا پٿر کڻي چوڌاري رکي پئي ته وري به پاڻي ايترو چشمو ايترو نڪتو تيزيء سان جو انهيء اهي بند به ٽوڙي. جڏهن ٽيون ڀيرو ٿيو ته ڄڻ الله جو الهام ٿيو، قلب جي مٿان هاتفي آواز آيو ته بي بي سائڻ هڪ هڪ پٿر کڻي ان کي رکندي به وڃي پئي، انهي پٿر کي چوي به پئي، زم زم ايها الماء. هاڻي پاڻي پيء، پيء هاڻي پيء پاڻي پيء. الله تعاليٰ. ڄڻ ته پاڻيء کي ان بي جان کي سمجهه ڏئي ته منهنجي وليا ٻانهي ٿي ڳالهائي، جيئن چوي انهيء جي تعميل تنهنجي مٿان لازم آ، زم زم ايها الماء. هڪ هڪ پٿر رکندي ان پاڻيء کي حڪم ڏيندي وئي. انهن لفظن چوڻ جي دير ئي اهو پاڻي هن ڀيري پٿرن کي ڪراس نه ڪري اهو پٿر اڇلائي. پيارا اسلامي ڀائرو! انهيء مان اهو اشارو ملي ٿو ته جيڪي ٻانها الله تبارڪ و تعاليٰ جل جلاله جي فرمان جي تعميل ۾ پوري عمر گذارن ٿا نه، مالڪ ڪريم دنيا جي هر شيء وري ان جي امر جي تعميل ۾.